السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلی آلہ وصحبہ ومن بہدیہ مہتدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل یا ایھا الناس انما انا لکم نذیر مبین۔ فالذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرة ورزق کریم۔ والذین سعوا فی آیاتنا معاجزین اولئک اصحاب الجحیم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی۔ رب زدنی علما وارزقنی فہما۔ ثم اما بعد۔ قل یا ایھا الناس، او رسول صلی اللہ علیہ وسلم، توار کن گوش۔ یا ایھا الناس، ایوکا قریشا نا، ایوکا مکہ مردمانا نا، ایوکا مدینہ منورہ مردمانا نا، جزیرۃ العرب مردمانا نا، وتی دورگانا نا۔ قل یا ایھا الناس، او تمام مردمان، چہ اول تا آخر، چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دور اولی انسان کہ اللہ رسول دیما آہتا، تا آخری انسانی کہ بی، اے تمامینانا بگوش، انما انا لکم نذیر۔ حقیقت اگر لوٹت منی بابتا، منی بابتا و منی معاملہ حقیقت اشن کہ من چہ اللہ طرفا ہستوں، پہ شما ڈاہ دیوک و آگاہ کنوکیں مبین، کہ من وت ہم ظاہر اوں پہ وتی کرد و قول و عملا و پہ وتی کلہ و پیغاما، اے تمام چیزاں و آ چیزے کہ من شمارا ڈاہ دیاں و ترسیناں، آ ہم سر ظاہری چیز۔ من عام و خاصیں مردمے نہ اوں۔ انا نذیر، انا لکم نذیر مبین۔ ڈاہ دیوک سر ظاہر۔ نوں کہ من شمارا چہ اللہ قہر و غضباں ڈاہ دیوک اوں، نوں وتی جند انسانی چاگرد حالا بگرے۔ فالذین آمنوا وعملوا الصالحات، گڑا ہما کساں کہ ایمان آورتہ و نیکیں کار و کردے واہنداں، منی ایمان آرگ سرا لهم مغفرة ورزق کریم۔ منی ایمان چونا پدیم نہ، منی ایمان آرگ برکتا، منی سرا ایمان آرگ سببا لهم مغفرة، آیانی واسطہ اللہ دربارا بخشش، کوتاہیانی، گناہانی، کمیانی، اے بخششانی ہمراہی اللہ نعمتانی اضافہ بوگ و گیش بوگ، اے تمام چیز ہست۔ و رزق، قسمہ قسمیں وسائل و زندگی گوازینگ اوزار و اسباب و روزی کریم، درا شرافت مندین و معززین و نامیین و گران قیمت و گران قدرین، ہنچین چیز کہ آیانی بوگ پہ انسان ء بلاہیں نامے، بلاہیں شرف و عزتے۔ اے بی ہما مردمانی واسطہ کہ منی سر ایمان کارن و آ کہ ایمان نیارن، والذین سعوا فی آیاتنا معاجزین، اللہ فرمان کہ آ مردم کہ جد و جہد و کوشش کننت اے خبرے کہ من اللہ آیتانا مان میارنت و سر بگوزنت چہ من اللہ آیتاں، اولئک اصحاب الجحیم۔ گڑا اے مردم بنت جہنم ء واہند و مالک، یعنی جہنمی۔ دو حالت تہا بوت انسان۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء وقتی کہ نوبت و شخصیت کیت دیما، آ کسان کہ ایمان آورت، لهم مغفرة ورزق کریم، بخشش و شرفداریں زند و روزی و اسباب و اوزار۔ والذین سعوا فی آیاتنا معاجزین، و آ کہ آیانی جہد ہمشے کہ اللہ آیتاں مان میارنت و اللہ حکمان قبول مکننت و اللہ ہچ پیمیں خبرے مزورنت، اولئک اصحاب الجحیم، ہمے مردمان جہنمی و دوزخ واہند۔ یعنی ہنچو کہ شما دی وریا، انما انا لکم نذیر مبین، حقیقت ایشیں کہ من چہ اللہ ءِ طرفا پہ شما یک سرظاہریں، پاشک و پدریں ڈاہ دیوکے۔ شمارا ہما چیزانی بابت ءَ ما آگاہی و سرپدی دیاں کہ آ ہست۔ ہما خطر کہ شمارا حقیقت ءَ درپیش انت، اگر آیاں وترا برکینت، وترا رکینت کرت کنت، و اگر وترا اش نہ رکینت، گڑا شتگت، آ حقیقتیں چیزاں ما آیانی بابت ءَ شمارا سہی کناں۔ نوں سہی کنگ ءِ نتیجہ ءَ کہ شما کسی ءَ زرت، مغفرۃ من رزق کریم۔ کسی ءَ کہ نہ دو، اولئک اصحاب الجحیم۔ فیصلہ وت بکن شما بنی نوع انسان، پر شما دوئیں راہ و رہبند۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔